گیش تفصیلات ءِ واستہ مئے ما لائن ءِ سرا موجود ایں بیورو چیف بشیر بلوچ۔ جی بشیر بلوچ، کیا تفصیلات ہیں اس بارے میں؟ بالکل جی بانک، بالکل اے کستیں گورنمنٹ بوائز مین کستیں پرائمری اسکول ایں، ہمائی کستیں زبوں حال ءِ وجہ ءَ کستیں ہما چھت ءِ کستیں مین کہ سیمی کلاس ءِ کستیں پلاسٹر کپتہ، ہما پلستر کپگ ءِ وجہ ءَ کستیں ہماندا کستیں ہما کستیں وانوخیں کستیں پڑھوخیں کستیں چک اس ہمائی تا پنچ چک کستیں ہما کستیں زخمی بیسگاں۔ ہمان کستیں طبی امداد دے خاطر کستیں اسپتال ءَ کستیں ہماندا راہ داسو، ہمان کستیں طبی امداد دی پھرا کستیں بھرتو ہمان آرتے۔ جدیں ما اسکول انتظامی جست کھدیں معلوم کھدیں تو ہمائی ہمیں گوشگا محکمہ تعلیم ءِ کستیں اعلیٰ افسران ءُ ڈپٹی کمشنر ءَ کئی چکر کستیں ما کستیں ریٹن ہم کستیں گوشتیں، اے اسکول کستیں تمام کستیں زبوں حال ایں، ایشی وجہ ءَ پلستر آئے روز کستیں مختلف کلاسیں کستیں کفغا، انوں نبی کہ مزنیں کستیں ویل کستیں واقعہ کستیں پیش بے، لیکن بدقسمتی ءَ کستیں ہما کستیں کوئی نوٹس نہ گتا، ہمائی وجہ ءَ کستیں وقتی کستیں ہمیں کستیں واقعہ کستیں پیش آختا، ہمائی وجہ ءَ کستیں پنچ کستیں معصومیں چک کستیں ہما زخمی بیسگاں۔ جی بانک۔ اسکول انتظامیہ نیمگا چہ اے بابت ءَ کوئی درخواست وغیرہ جم کنگ بیتا؟ جی بانک، بالکل ما ہمے بدان راساں کہ ہما کستیں اسکول انتظامیہ گوشگا جنیں ما ہما ماستریں کستیں چکان کستیں وانونخ کستیں پڑھائینوخ کستیں ماستریں جست کھدیں تو ہمائی ہمے گوشگا ما کستیں ڈپٹی کمشنر ءُ تعلیم کستیں افسران کستیں کئی بار کستیں ریٹن ہم لکھت ہم داسیں اے اسکول کستیں زبوں حال ایشی آئے روز چھت ءِ کستیں پلستر کفغا ہمے کستیں ہنچو نہ با کہ مزنیں کو واقعہ کستیں ہمشی کستیں وجہ ءَ پیش بے، لیکن ہما کوئی کستیں ہما میل، ایشان کستیں کئی مرتبہ لکھغ باوجود ریٹن ہما کستیں کوئی عمل نہ کتو، ہمائی وجہ ءَ وقتی کستیں ہمیں واقعہ پیش آختا۔ جی بانک۔ اے ویل ءِ سرا کوئی اعلیٰ حکام ءِ کوئی ریئیکشن وغیرہ اتکا؟ چے گامگیج زورگے آ؟ جی، جدیں کستیں ما کستیں کوشش کتیں ڈپٹی کمشنر کستیں رابطہ کنگے کہ ہمائی طرفا کستیں کوئی کستیں موقف کستیں نہ داشت، ہما کستیں رابطہ ہم نیاختگن۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگے واسطہ۔ جیکب آباد ءَ سرکاری اسکول ءِ چھت ءِ پلستر کپگے سبب ءَ پنچ نودربر ٹپی بوتگاں۔ ٹپی نودربر ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔ گورنمنٹ پرائمری اسکول ءِ سیمی کلاس ءِ کمرہ ءِ چھت پلستر کپتگ۔ اسکول انتظامیہ ءِ گوشگ ایں کہ کلاس روم ءِ پلستر اناگت ءَ کپتگ۔